پاگا عزت لعنت دے پاگا جن لعنت دے چی کم جن کی قرآن داغا پی حرمتی کی پا کم جن کی پیغمبر پی حرمتی کی منگ لپنی خارو کی رنیستل پکار دیزان چی منگ دی دا خارو دلان دی شو دا دی جن نمبر کھلے چی پا کم جن کی زمان دا رب دا کلام پی حرمتی کی اغیر آولگی دا عظیم کتاب پا غیبانے حملہ کئی او بیا پا دمرا بے دردارا طریقہ بانے پا کل پلت بانے وہا کل پا دبرا شراب اڑوا ناغی قرآن آغستو پا یچور المخ کی پسفیڑن کیا غوصو بلکہ نفس سوزلنم بلکہ تاسو ټول خلق باغ ویڈیو کتلی وی کیا پا دے اللہ تبانے کل دا شارت طرف نوئی کل دا مخ کی طرف دا پلت بانے وئی کل آت گزار کی کل دلت گزار کی بیا اور وہ لگئی بلکہ بیا خلق تم رضا ورشو چی دا مسلمانان پا ملکونو کیم بعد خلق را پاسی نو پرون میں ابلا اور رضیو بلا ویڈیو ورالا دا میسر نا ویڈیو ورالا میسر نا او دا مسلمانانو کپڑے اگستری دی قرآن بار ترہ استلے دے لاول پی شراب وارئی دبر پی لاول شراب وارئی بیاوی داغا کتاب دے چی دے پر ٹولا دنیا کی دہشت خور کرے دے خلقی افراد تفریح پیدا کرے دا خلقی دخپلو کارون نمارا کرے دے او بیا دبر ورطور والا گئی دا مسلمان کو نمبانے مسلمانوں نے کافر مرتد دے لیکن اسی ہو دا مسلمانان پا ملکی یو ویڈیو بلا ویڈیو بلا ویڈیو دا سلسلم ہم دق شانت جاری کچرت مسلمانان دق شانت دا پراتری آواز تا پورتا کئی نہ حکومتون آواز پورتا کئی نہ عوام آواز پورتا کئی دا واقعات زمان پا دخپل ملکی مرات لیشی دا مسلمانان پا نور ملکون کی مرات لیشی کفار خودی زلاور اخو ہم دق شانت کار کئی ای تا پتہ لگی دلی دا کہ مسلمان ناغا لشا وطنی دا کلا کم لشا چی مخیلی کی موجود وا اغا لشا چی دائی پوجبانی با کفار دا مسلمان نم بے چیوری دا لرزان با پا غیبانی راتا غیبانی با یر راتا خبی پا دا غیر پیدلے پلما شمان باغی غلی کول دا مسلمان پنم بانی بے غلی کول چی مسلمان پس راغے لیکن دا مسلمانانو دا غی دا بے غیرت توب زمان سرت قوالم الفاظ کا زمان سختی دا مسلمانانو دا بے غیرت توب پا جبانے غیرتی ختم شو اغیر آولگی دا عظیم کتاب پا غیبانے حملہ کئی او بیا پا دمرا بے دردارا طریقہ بانے پا کل پلت بانے وہا کل پل برا شراب اڑوا تاثرت تپوس کوما زما اخبر زان دے زما اخبر زان دے زما اخبر روڑ دے زما خزدہ زما بشری کدریو چرت سک بے حرمتی کئی زان پی وجنم کزان پی نو وجنم پول پی زان وجدو کرا خو زخیم زما بچی خری زما مور پلار خری که قرآن خرے تاثرت تپوس کم قرآن خرے که زمان بچی خری